Mes chouchous, mes loulous, mes amours, c'est la première fois que je veux faire une vidéo. Je ne sais pas par où je vais commencer, par où je vais la terminer, mais je sens que je dois la commencer. Je vais finir par croire que Marco Rebibo, qui a été assassiné par des terroristes à Tanger, c'était un sadique, un saint. Il est mort, mais il nous a permis à tous de découvrir tout ce que nous avons découvert depuis près d'une semaine que ce crime a eu lieu au lendemain de notre rupture des relations diplomatiques avec nos voisins algériens. J'ai fait une vidéo il y a 3 jours qui se voulait calme, pacifiste, en expliquant que je ne me suis absolument pas adressé au peuple algérien, miskin, pour accuser ce que j'appelle les caporaux nazislamistes. Et voyez-vous, mes amis, j'ai fréquenté dans ma vie beaucoup de gens algériens, juifs et musulmans. J'ai beaucoup entendu parler de la guerre d'Algérie. Comme je l'ai expliqué, lorsque les sionistes qui voulaient construire l'État d'Israël sont venus au Maroc pour nous sauver la vie de ce qui pouvait nous arriver, parce que selon eux, si le voisin avait fait autant de boucheries, ça finirait par franchir le territoire. C'est vrai que dans une politique comme ça, d'a priori, ne connaissant pas nos rois, on pouvait penser que, sauf ceux qui les connaissaient et qui savaient que jamais ils ne seraient capables de nous faire du mal. Parce que, autant nous, les Juifs, nous croyons en lui et nous croyons en ses origines divines descendant du prophète, autant nous croyons en lui avec la même spiritualité que celle que nous éprouvons pour nos sages, vivants ou morts. C'est la culture juive, le respect du sacré et du divin. J'avais décidé de rester taiseuse face à tout ce que vous avez pu écrire, les Algériens, et si le meurtre de Marco Rebibo a servi au Maroc, pour savoir tout ce que vous pensiez de nous, de notre pays, de nos institutions, de notre roi, تكونوا كبار عليه تعبيو الباس ديالو كلكم جزائر بلي كابورال كل شيء تكونوا كبارة. Vous savez ce que c'est la capara? Vous pouvez tous partir en sacrifice si on doit choisir la vie, nous, de notre roi. Et j'espère que cette baston violente où nous nous sommes affrontés, Marocains et Algériens, les Marocains swab ou b'adab ou bla racine ou ntouma بالمعيور من الثروة لتحت des propos sortis tout droit de l'enfer. Ntouma راه هادشي اللي قلتو. Vous m'avez inquiété en tant qu'être humain. راه شوية وتوليو des personnages de science-fiction. غتوليو تعضوا، غتوليو تاكلوا الناس. وصلتوا لهاد الدرجة باش ما تحملوش خوانكم المغاربة.
اش داروا لكم؟ فين عمرهم ضروكم؟ انا من صغري اللي ما فلتش حتى ولو ان ديسكور ديال سيدي الحسن الثاني تابع الفيلم. هو بالصواب، هو كيراعي، وانتم بدقات الغيرة هلكاتكم. الغيرة على إسرائيل وعلى المغرب خرجت عليكم. نسيتو ايامكم ونسيتو شبابكم ونسيتو مستقبلكم باش تكونوا هكا. Comme je vous ai vu, comme je vous ai lu, dressé pour insulter, pour dire des insanités, pour manquer de respect à tout le monde. C'est ça l'Algérie. Maintenant je comprends. Vous savez que votre manifestation, comme ça en live, j'ai compris beaucoup de choses. J'ai compris que مشكلكم الكبير عندكم ساكنينكم جنون ديال فرنسا. Vous êtes endiablés par la France. Vous avez quitté tous l'Algérie et vous êtes allés dans les pays ailleurs. On se demande pourquoi. Dans ce cas-là, pourquoi? Puisque vous soutenez tellement l'Algérie. Pourquoi autant de vous sont ailleurs? Certains sont, tabarakallah, des éminences grises, on les connaît, ils sont connus. Heureusement qu'il y a des Algériens qui n'ont pas été touchés par le virus. Vous êtes un corona, vous êtes tellement mauvais que vous êtes pire que le corona. Mais vous savez que le corona, il emporte tout, ou les saints ou les diables. Vous êtes dans quelle catégorie d'après vous? Vous voulez vous frotter aux Juifs que vous avez malmenés, martyrisés? واش نسيتو ايامكم؟ ولا حتى واحد فينا في اليهود ما قدرش يقول لكم هكا مباشرة في الوجه؟ Vous avez fait du mal à vos Juifs. Oui, vous les avez livrés aux nazis. Oui, vous avez été nazi-islamiste. Oui. Et vous croyez qu'en nous insultant, vous allez nous faire peur? Vous croyez vraiment? Vous ne savez pas qui nous sommes, les Marocains? Vous ne savez pas. Mais qu'est-ce que vous êtes idiots? Votre haine vous a aveuglés. Ya Rabbi fk ولادنا منكم باش ما تأديوهمش بهاد لا haine faussement axée sur l'islam. الإسلام بزاف عليكم. أنا قارية القرآن. قرآن فيه السلام، فيه المحبة. نتوما ما عرفتوش تقراوه وقيلا. حيت بزاف منكم مخلطين مع نصارى وزيد هادوك اللي مخلطين. ياك ما كتفهموش العربية يمكن. وملي كنت نمشي لفرنسا ونشوف ولادكم مشتتين، ها السكيناد ها السكاكن، هادشي اللي دارت لكم فرنسا. رجعت لكم ولادكم كي الغواله. نتوما اللي كتمشيو للوالا بوغ لي مانيفيستاسيون كونتر اسرائيل. اسرائيل بزاف عليكم. اسرائيل خصكم تشوفوا لا مان ديفين كيفاش يطلع ان بي هكا في 70 عام. ما يقدش يطلع، تطلع الدولة هكا في 70 عام. واليهود داروها حيت بغيتو ولا كرهتو. سيدي ربي فكهم شحال د الخطرات. اوكي، تيبغينا وتيوريها لينا، لان اللي وصل لاسرائيل وعاش في اسرائيل كتعني باش سيدي ربي كيبغيه. الا ما كانش في خباركم، حيت هذاك اللي ما كيبغيهش سيدي ربي ما يقدرش يجلس في اسرائيل.
وهو إلا ما بغاش إسرائيل ما تجيش الجلسة فيه هكا. فحال إسرائيل فحال المغرب، مشيتي معاه بالغدر يسلطيك، قد ما طار الزمان ولا قصر يسلطيك المغرب كيما كنتي نومي ولا شكون وشكون. هذا الجهد ديال الله اللي عطى لسيادنا، اللي فكونا من بزاف د الكارثات دون توت ليستوار. ما تقدروش تقادو معنا، سي ني با لا بين ديسيي. Les Marocains, nous sommes des gens purs, des gens aimants, des gens aimés. Si vous êtes intelligent, comparez l'amour que les touristes ont pour le peuple marocain et comparez votre tourisme. Je sais que vous flippez après les accords Maroc-Israël pour le tourisme de culte et de culture de tous ces enfants اللي تجلاو من بلادهم على ودكم نتوما حيت نتوما خلعتوهم. أنا قلتها لكم dans la première vidéo اللي درتو بوز وباز، قلت لكم هاد الكلام وكنعاود نقولو لكم. اليهود ديال المغرب سبابهم اللي وقع في الجزائر ملي عطاو اليهود ديالهم لاحوهم في البحر باش يهديوهم لي فرونسي باش. قالت لك جدة الله يرحمها اش نفكر عليك يا البصلة، قالت ليها البصلة عضا وبكيا، يا هادوك البراهش، يا هادوك اللي كيغسلوا وجههم بالبوله في الصباح، حاشا ميزامي، يا الكارثات، يا لي زيغور بيولوجيك. ما حشمتوش تعايروا اللي عايرتوا فيا انا قدامكم. لا جويف سيونيست خرج لكم السم ياك بعداك. لا جويف سيونيست مجهده ولا ما مجهداش، دارت لكم لايف، غير لايف واحد وطلقتو سراحكم. بديتو تتقولوا داكشي اللي كديروا في لي فيديو ضدنا، ما كاينش لي حاضينا قدكم، بحال دوك الجيران دوك القباح اللي كانوا كيعضيو من العين دي جودا فين غاديين وفين نتوما هكا معنا. ولكن قلت لكم ما تخسروش ايامكم، راه ما رابحينش من اليوم والو، وإلا ربحتو اجيو تقلبوا عليا في اسرائيل وتقولوا لي نيت انا حمقى. Vous voyez le défi que je vous lance. Moi, je n'ai pas cherché à ce que les Israéliens fassent la paix avec le Maroc et que ça vous rendrait stéro. Moi, je voulais que les frères se retrouvent. Nous sommes une grande fratrie. كبرنا جميع ورضعنا جميع وكلينا جميع وشطحنا جميع وجوجنا جميع وزهرنا جميع 3000 سنوات. اش بيننا وبينكم؟ وليكار il est de 1 à 10 بين لو مود دو في ديالنا ولو مود دو في ديالكم. وعيقوا ولو نتوما نصارى بقاو عندكم، سكنوا معاكم، تخلطوا معاكم، ما علموش ليكم النظام. حنا سيادنا علموه لينا. حتى كان عندنا واحد البوليس ملي كنت صغيره كانت تيتسارى، كنا كنقولوا ليه شبكوني. هذاك ملي كنا ما كنتصرفوش مزيان غير مع اصدقاء ديالنا في الزنقه، كان تيجي ويرد علينا
ويقول لنا هادشي اللي كديرو ما مزيانش. حنا مربيين، حنا الامهات المغرب عندهم كي اليهوديات كي المسلمات نفس الكبده، سبحان الله. ايوا الا باقين نورا هاد الفيديو تبقاو تعايروا وتجبدوا لينا عاوتاني شي كلام كتر من اللي جبتو. قال لك واحد اليهودي مشى عند واحد الحزان قال ليه الله يخليك السي الحزان، واش الا كليت الدجاج واللحم والحوت اونصومبل واش حلال؟ شاف فيه الحزان قال ليه الا ما خرضوش ليك قلبك غير كلهم. Si tu peux manger les trois trucs en même temps et que tu dégueules pas, alors c'est cachère. J'espère que vous avez le message. J'espère. Lisez l'histoire d'Israël. Cherchez où sont les miracles. Vous ne voulez pas les voir? Et ouais, si vous ne voulez pas voir les miracles, vous recevrez bientôt des messages de l'oracle. Les Algériens, je ne vous veux pas du mal, d'ailleurs je ne veux du mal à personne. Est-ce que vous avez insulté mon pays, mon roi, mes citoyens? داك المعيور ما نسكتش لكم، ما نسكتش لكم. لو كنكون في المغرب وندير لكم هاد الفيديو يكونوا عندي الناس ساكنين تحت باب داري باش يهديو معايا، حيت عارفينكم وقت ما كان شي مظاهرة ميدين الشارع والصحراء اللي ما بغيتوش تعترفوا باش اليهود جاو المغرب اوفيسيال يا دي شيفر بلو غران، ولكن غنقولوا 3000 ans. جاو هادي 3000 سنوات وسكنوا في الصحراء، ولا فامي ابو حتسيرة عندكم عاد تقولوا بابا صالي وتعوجوا في البلاصه. عندكم العائله ديال ابي حسيرة كلها في التافلات كانوا فيها اليهود. انتوما فين كنتو هادي 3000 سنوات؟ شحال عند الاسلام وشحال عند التوراة؟ ولا حتى هذاك الحساب ما بغيتوش؟ نتوما بغيتو 5 moins 3 égale 8، وحنا اليهود كنقولوا لكم 5 moins 3 n'égale pas 8. Et si tu veux que ça égale 8, tu vas faire le 8 avec tes fesses pour le dessiner. Ok? Alors moi j'ai évité d'être vulgaire dans cette vidéo parce que je peux m'asseoir مع Madame de Sévigné، كمل مع Madame de Sévigné، نمشي عند مونتيغلان، نسالي عند مونتيغلان، نمشي نقصر عند بودلير، وملي نسالي معاهم نمشي للحمام. وإلا صدعتني وحده نوري ليها المعيور المغربيات. الطياب هاد الحمام ما تفوتنيش انا في الطا مغربي ديالي، ما تضيعوش وقتكم. راه شوفوني كلي مغربيه، كلي ما نكذبش انا على راسي ونقول لهم انا نصرانيه ابدا. بالعكس فرنسا اللي كتبايعوا ليها نتوما انا عطاولي كونسولا ديال فرنسا بلا ما نمشي نزاوق فيهم ولا نطلب ليهم شي حاجه بحال اللي كديروا نتوما. انا فرنسا عطات ليا 3 سنين كارت سيجور en tant que talent marocain en langue française. وعرفتوا واش درت؟ الجزائر مشيت خديتها، ما عمرني ما رجعت المغربي.
ولو عطاو ليا 3 سنين بجميع الحقوق حتى حاجه ما تبان ليا قدام مغربي، قدام لوني. ماما اسمها إسرائيل، بابا اسمه المغرب، وأنا بنت بابا وبنت ماما، وبقيت مع بابا 60 عام، وبغاني سيدي ربي نجي نشوف ماما، وبغاني سيدي ربي تخرجوا ليا كي الجنون، كي السبوعة، كي الشياطين، ولكن أنا في إسرائيل. مشيتو فيها ما تقدوش تجيو، ودابا غنقول لكم كلشي اللي في قلبي باش او تفشوا الروايد وتحيدوا ديك الانانيه الخاويه والجوع والنوع والبكا بلا دموع. حنا ما عندناش الفقير كيبيت بلا عشاء، ما يمكنش حنا المغاربه نشوفوا شي واحد فيه الجوع ويلي ديك ما عمرها ما تمكن. حنا المغاربه يوقع لنا اي مشكل في 3 الصباح نجيو ندقوا على الجيران ويعتقونا، وهذيك القضيه ما كايناش لا في اسرائيل ولا في فرنسا ولا في حتى دوله في العالم، لان سيدي ربي عطى ستوك د الحب كله اللي كان عنده عطاه للمغرب. دابا بغيتو تقبلوها قبلوها، ما بغيتوش تقبلوها راه كاين كزاناكس، راه كاين اسمو سمحوا لي جاني العطش بالهضره، كاين داك البخاز، شوفوا مع الاطباء لي نيرولوج. علاش لا؟ فو كالمي لي كوكو، راه بانتو ليا سيغشوفي مالكم. الحمد لله نو لي ماروكان ويلي على رحمة الله. Comment on a pris le temps de vivre, de parler, de s'aimer, de نتوما كدابزو مع اكس مع ايكغيك مع زد حتى ساليتو دابزتو مع ديالكم. حاصل الله يعفو عليكم، الله يعفو عليكم، ولكن خاصكم تعرفوا غير تبداو دويو غتدويو على الملك ولا على السادات ديالنا المسلمين واليهود وغتعواجو. قلت لكم الشريفه ديال هابطه من الشجره ديال الشوفه. جلي دي جلاسيون. ايوا دابا اللي بغا ينتحر